اوهان کي حيدرآباد مان احتساب عدالت ۾ صوبائي وزير ڄام خان شورو ۽ ٻين خلاف داخل سرڪاري زمين جي غيرقانوني الاٽمينٽ واري نيب ريفرنس جي ٻڌڻي ٿي آهي. اهم خبر کان اوهان کي آگهه ڪيون پيا، حيدرآباد ۾ احتساب عدالت ۾ صوبائي وزير ڄام خان شورو ۽ ٻين خلاف داخل سرڪاري زمين جي غيرقانوني الاٽمينٽ واري نيب ريفرنس جي ٻڌڻي ٿي، صوبائي وزير ڄام خان شورو، ڪاشف شورو ۽ ڪرن خان شورو سميت 18 جوابدار عدالت ۾ پيش ٿيا. توهان کي ٻڌايون پيا احتساب عدالت ۾ صوبائي وزير ڄام خان شورو ۽ ٻين خلاف داخل سرڪاري زمين جي غيرقانوني الاٽمينٽ واري نيب ريفرنس جي ٻڌڻي ٿي آهي صوبائي وزير ڄام خان شورو، ڪاشف شورو ۽ ڪرن خان شورو سميت 18 جوابدار عدالت ۾ پيش ٿيا آهن. رابطو ڪيو آهي حيدرآباد ۾ نصير چنا سان. نصير آگاهه ڪجو. جي بشارت حيدرآباد جي احتساب عدالت ۾ صوبائي وزير ڄام خان شورو ۽ ٻين خلاف داخل سرڪاري زمين جي غيرقانوني الاٽمينٽ واري نيب ريفرنس جي ٻڌڻي ٿي جنهن دوران آبپاشي کاتي جو صوبائي وزير ڄام خان شورو، سندس ڀاء ڪاشف شورو ۽ ڪرن خان شورو سميت اڳوڻو additional director planning H D A Shahid Pervez Memon, اڳوڻو ڊسٽرڪٽ روينيو آفيسر سيد ساجد حيدر، اڳوڻو اسسٽنٽ ڪمشنر شاهنواز سومرو سميت 18 جوابدار عدالت ۾ پيش ٿيا. احتساب عدالت جج انعام علي ڪلهوڙي جي عدالت نيب ريفرنس تي ٻڌڻي ڪئي، جنهن دوران عدالت نيب عملدارن کان پڇاڻو ڪيو ته جاچ ۾ ڇا اڳڀرائي ٿي آهي، جنهن تي نيب پراسيڪيوٽر عدالت کي ٻڌايو ته ڪاغذ اصل موجود ناهن، جنهن لاء وقت ڏنو وڃي، رپورٽ اسلام آباد اختيارين کي موڪلي آهي، جنهن تي عدالت ڪاوڙ جو اظهار ڪندي چيو ته نيب ٻارهون ڀيرو جواب ڏئي رهي آهي، رپورٽ اسلام آباد مان ڪڏهن ايندي؟ عدالت وڪيلن جا دليل ٻڌڻ بعد ٻڌڻي 21 مئي تائين ملتوي ڪري ڇڏي آهي. مان توهان کي ٻڌايان ته گذريل سال نيب 20 ايڪڙ سرڪاري زمين جا کاتا پنهنجي نالي ڪرائڻ تي صوبائي وزير ڄام خان شورو، سندس ڀاء ڪاشف شورو ۽ ڀائٽي ڪرن خان شورو سميت 18 ڄڻن خلاف ريفرنس داخل ڪيو. جي. ٺيڪ آهي اوهان جي مهرباني نصير تفصيل کان آگاهه ڪرڻ جي لاء.